جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، اج میں موجود ہاں حویلی بٹھار نے مقام پر۔ اگے تساں علاقے چیک کرانے سن ڈڈیال نے، جنہاں وچ شہر وغیرہ ہونے سن، علاقے ہونے سن اور مسجداں وغیرہ، قبرستان وغیرہ ہونے سن۔ اج جیڑی ویڈیو بنائی رہے ہیں، بالکل ہی ڈفرنٹ ہے۔ اے اک میلہ ہے، اے جیڑا حویلی بٹھار نے مقام ہے، اس طرح نا میلہ اتھا کم ہی ہونے، بلکہ ڈڈیال اور آزاد کشمیر نے علاقے اس طرح نا میلہ ہونا ہی کونی ہے۔ اے جیڑا میلہ ہے، اے اونٹھاں نا میلہ ہے اور اے وزن چانے نا میلہ ہے۔ تے کافی ٹائم سے اساں اک کوشش کری رہے سے کہ اگے کلیام ہی کوئی میلہ ہویا سی کہ اس نی کوئی کوریج وغیرہ کیتی جائے، پر اساں او اتھا پہنچی نہ سکے کسے وجہ سوں۔ اج اساں اتھا آئے ہاں، تساں نی خدمت ہی پیش کرساں آں اتھا میلے نی ویڈیو۔ تے اتھا جیڑا میلے نا تقریباً چھٹی جیڑا وزن کلیئر کرنا ہے اونٹھاں، اتھا بڑے بڑے تگڑے تگڑے اونٹھ آئے، بلکہ ڈڈیال سوں اس باہروں علاقے چ وی اونٹھ آئے، اتھا مقابلے وچ شامل ہوئے سے۔ اتھا بہت دو بڑے جیڑا ہے او گروپ ہے۔ اس ویلے تے کافی جیڑا عوام اگے پچھے بکھری چکی ہے، کیونکہ اس ویلے جیڑا اونٹھ وزن چایا ہے، پر او اسی چکی نہیں سکیا۔ 36.25 کلو جیڑا وزن سی، او کلیئر کرنا سی ہے۔ تے باقی تساں کی نال جیڑا نا اس میلے نا ٹوری پھری تے وی وزٹ کراساں ہے کہ میلہ ایک کیسا رہیا ہے اور اسی کتنی عوام جیڑا ہے شرکت کیتی ہے اور کتھوں کتھوں علاقے چوں آئے۔ کوشش کرساں ہے کہ انہاں عوام سے پچھاں کہ انہاں اس میلے کی انجوائے کیتا ہے کہ نہیں کیتا ہے۔ جلنے آں تساں کی اگے میلے چ جلنے آں۔ جی شائقین میلہ، سپیشل فرمائشی شعر بانی میلہ جناب چوہدری زبیر صاحب فخر بٹھار والے، انہاں دی فرمائش تے خصوصی شعر چوہدری ضمیر صاحب دی نذر کہ شاعر عرض کرنا ہے کہ ساری زندگی بے لوث گزاری جس نے، او چوہدری ضمیر کھاڑک دا رہن والا۔ ساری زندگی بے لوث گزاری جس نے، او چوہدری ضمیر کھاڑک دا رہن والا۔ ثابت قدم رہیا ہر حال اندر، گھاٹے سجناں دے خوب او سہن والا۔ چالاں شریکاں دیاں سدا ناکام رہیاں، چوہدری ضمیر سدا پڑ وچ رہن والا۔ گل اکو راجہ فہد دی فیصلے دی، گل حق دی منہ تے کہن والا۔ زوردار تاڑیاں مار چھوڑو جی چوہدری ضمیر کھاڑک والے دے ناں تے جی۔ جی، کیا آخنے سی او؟ کری کتنے؟ راشد صاحب کتھے؟ راشد صاحب او اتھے باہر ہی سن۔ 85 ہور۔ ماڑے دوستو، بھائی ہوراں اونٹھاں نی لگام بھیڑی رہے۔ تے جلے نال نال پچھنے آں۔ جی ماڑا بھرا، تساں ناں کیا؟ علی۔ تے اس اونٹھ کتھوں، کہڑے علاقے چوں آیا؟ اے جناب، اونٹھ آیا پلائیاں چوں۔ پلائیاں وچوں، پلائیاں تے اتھا وی بڑیاں ہیاں، پلائی نہ پلائیاں چوں آیا؟ نہ، اے سیاکھ توں آیا۔ سیاکھ سوں؟ ہاں جی۔ اس اونٹھا نا ناں کیا ہے؟ کونی پتا جی۔ اے اونٹھ تساں نا آئی ہے نا؟ اے کیا تساں اونٹھ تساں نا تے ناں کوئی پتا؟ ناں نہیں اس دا پایا جی۔ اے کوئی لکھیا فخر کشمیر تے ذوالفقار کون نے؟ او انہاں بھائی دا ہے جی۔ صحیح ہے۔ تے اونٹ نی بڑی سجاوٹ وغیرہ کیتی ہوئی کیا؟ اونٹ چاسی وزن جی۔ نہ، سجاوٹ کیا کیتی ہوئی نے اس اونٹ نی؟ جناب، اے سجاوٹ کیتی ہے تاں جناب، اے وزن شزن چاسی تے ہلی جاسی۔ اے بندے کوئی آخنا تے نہیں نا؟ نہیں آنا، بولدا بھی نہیں، ہتھ لاؤ جی۔ ہاں ہاں، پکی گل ہے نا؟ پکی گل ہے جی۔ واہ جی واہ، بڑا خدمت ہوئی رہی ہے اونٹ نی، سیب وغیرہ کھوالی رہے سی کی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ماڑے دوستو، ہن اگے اساں آئی گئے آں، اساں نال اونٹھاں نے بھائی ہور بیٹھے ہوئے۔ بھائی ہوراں پہلے پچھنے آں ناں، بھائی ہوراں ناں کیا؟ ماڑا ناں ہے جی راجہ احتشام قیوم۔ بھائی جی کتھوں آئے ہو؟ اساں دنگلی سوں۔ بھائی ہور دنگلی سوں آئے، اتھے فروٹ بیچنے سے؟ جی جی، فروٹ بیچنے ہیں۔ بڑی بات ہے۔ تے میلہ بلکہ تکنے سے آئے ہوسو تساں؟ جی، میلہ بھی نال تکنے پے آں، انجوائے کرنے پے آں، نال فروٹ بھی لوکاں کی دینے پے آں، لوکاں نی خدمت بھی کرنے پے آں۔ لوکاں نی خدمت بھی کری رہے ہو کہ بلکہ میں تکیا ہے کہ تساں اونٹھاں کی بھی خدمت کری رہے ہو، اونٹھاں کی وغیرہ کھلائی رہے فروٹ بھی۔ جی جی، اونٹھاں کی سیب کھوالے نا جی، ساڑا حق بننا، جنے آخنے میں کھوالو جی۔ تے یہ میلے کیا کوئی تکے نے یا کونی؟ اساں تو پہلی باری تکی رہے ہاں میلہ۔ جی، اساں بھی پہلی باری تکنے۔ میں ساڑے پٹھواری چ زیادہ تر کبڈی ہونی، والی بال ہونا، تے اے اونٹھاں نا کم گھٹ ہی ہے ادھر، تے پہلی باری تکنے پے آں۔ ساڑے پاسے تے اے ہونا ہی کونی اونٹھاں نا سسٹم۔ اج پہلی باری اساں اس تکی رہے ہاں، انہاں داد دینے آں، حویلی بٹھار نے لوکاں جیڑا نا تھا، ایک کرایا ہے سسٹم۔ باقی تساں میں فروٹ تکیا، کافی جیڑا بکی گیا۔ تاں ہن فروٹ اوہے تقریباً رہ گیا جیڑا تھوڑا خراب سی ہے۔ جی ہاں، بالکل، لوک تکو نا چھانٹنے جی، آپو بانے۔ او بھائی ہور نال دسیا جی، اس ویلے تلی رہیا، عوام نی خدمت وی ہو رہی، بلکہ او اونٹ ہی کھلائی رہے سیب خریدی تے۔ ماشاءاللہ، تے اللہ تساں نا کہ جیڑا کاروبار ہی برکت دے۔ آمین۔ باقی جلے نال نال اگے تساں کی ہور میلے نا وزٹ کرا۔ جی چوہدری قاسم صاحب، بابا چوہدری سندل صاحب، اگر تہاڈا اونٹ 36.25 من وزن کلیئر کرے تے چوہدری شعبان صاحب یو کے کھاڑک، انہاں نی طرفوں وی مبلغ 5000 روپیہ نقد انعام جی۔ 5000 روپیہ انعام جناب سپیشل سید وقار حسین شاہ صاحب، انہاں نی طرفوں وی 5000 روپیہ نقد انعام جی۔ اور چوہدری نعیم صاحب، چوہدری معاذ صاحب آل یو کے، انہاں نی طرفوں وی 10,000 روپیہ نقد انعام جی۔ جی حاجی عبدالغفور صاحب نکا، انہاں نی طرفوں وی جناب، اگر بابا چوہدری سندل صاحب تہاڈا اونٹ کامیاب ہوئے تے 5000 روپیہ نقد انعام جی۔ جی بڑی مہربانی، بڑی نوازش جناب، بانی میلہ ٹوک بدر، ضلع جہلم، جناب ملک انیس اعوان صاحب، حال مقیم برطانیہ، جناب نی طرفوں جناب تمام شائقین میلہ نو جناب جی آیاں نو ست بسم اللہ، ویلکم جی۔ یوٹیوب اپر تساں لبھی جاسی ہے، ادریس اعظم لکھسو نا، اتھے آئی جاسی۔ ادریس اعظم۔ یوٹیوب اپر چینل ہے۔ پیسے کتنے؟ ہاں، سر، یوٹیوب اپر تساں لبھی جاسی ہے۔ یوٹیوب اپر۔ یہ اونٹ کس نے تساں لایا؟ یہ اونٹ کس نے لایا؟ انشاءاللہ یہ لگی جاسی، کیونکہ میں آیا ہنے لیٹ ہویا تھوڑا جہا۔ کتنا وزن چاسی؟ 36.25 من۔ اس چ آیا، 35.5، 35 چ آیا۔ یہ سارے ادھر کھڑکا چ آیا اس۔ ہے کیڑی جگہ نے؟ لو جی چوہدری قاسم صاحب، بابا چوہدری سندل صاحب، سپیشل اعلان سنو تساں واسطے۔ سپیشل اعلان کرا رہے جناب حاجی راجہ اللہ دتہ صاحب، سیبرا جگان، میرپور آزاد کشمیر آلے اعلان کرا رہے ہیں کہ اگر تہاڈا اونٹ اج وزن کلیئر کرے تے میری طرفوں پاکستانی کرنسی چ مبلغ 20,000 روپیہ انعام۔ زوردار تاڑیاں مار چھوڑسو جی راجہ حاجی اللہ دتہ صاحب دے ناں دیاں۔ اور اس بعد سپیشل اعلان کرا رہے ہیں بانی میلہ جناب چوہدری زبیر صاحب، جناب چوہدری سفیر صاحب اور چوہدری قدیر صاحب حویلی بٹھار والے کہ اگر تہاڈا اونٹ اج اے وزن کلیئر کرے تاں ساڈی طرفوں 10,000 روپیہ انعام۔ زوردار تالیاں مار چھوڑسو بانی میلہ دے نال یعنی۔ اس بعد جناب چوہدری محمود صاحب بٹالیاں ضلع جہلم والے، انہاں نی طرفوں بھی جناب اگر تہاڈا اونٹ کامیاب ہووے تاں 2000 روپیہ میرے کول موجود ہے۔ 1000 روپیہ جناب چوہدری صداقت صاحب بٹالیاں ضلع جہلم والے طرفوں بھی 1000 روپیہ انعام میرے کول موجود ہے۔ زوردار تالیاں مار چھوڑسو جی، ضلع جہلم توں ساڈے مہمان آئے، زوردار تالیاں مار چھوڑسو۔ جی بڑی مہربانی جناب چوہدری محمود صاحب بٹالیاں اور جناب چوہدری صداقت صاحب بٹالیاں اپنی گراؤنڈ آمد تے میں حوصلہ واسطے مبلغ 500 روپیہ حوصلہ افزائی، حوصلہ افزائی تے بے حد شکر گزار، بہت مہربانی۔ دوستو، اس ویلے اساں کی پھیری رہے ہیں میلے وچ۔ تے اس ویلے جیہڑا شکنجی والے جوس لگے ہوئے، تساں نظر آئی رہے ہوسن۔ اس ویلے سردیاں نا موسم ہے، پھر کافی چلنے ہیں۔ ادھر بھائی کلفیاں والے کلفیاں بنائی رہے، ماشاءاللہ۔ ایک کون والی جیہڑی ہے کلفی ہے، اس ویلے اس میلے وچ بکی رہی ہے۔ باقی ادھر کچھ دوست یار جیہڑا ہے نا آپس وچ ملی رہے، بچے اپر کھیلی رہے، مٹھائیاں بکی رہیاں، جلیبیاں بکی رہیاں۔ بالکل جلیبی نی طرح گول، مثال دینا ہونا نا، جلیبی نی طرح بالکل گول۔ اے ساڑے بزرگ جیہڑا جلیبیاں بنائی رہے، جلیبی تیار ہوئی رہی ہے، تازی بنی رہی ہے۔ اس نا رنگ سفید ہے، سوئی جلیبی جیہڑی ہونی ہے، او کیہڑی ہونی ہے؟ ہاں، بالکل تازی۔ اے مڑنے آ، عوام کھاسی۔ مہربانی۔ کہ بھائی ہوری بنائی رہے کباب، ٹماٹر، اے جیہڑے سودے سی جیہڑے پینے اوہ، اے قیمہ وغیرہ، اے دسترخوان جتھا بہی تے کھاسن۔ اے بھائی بولی بولی جیہڑا بیچی رہے۔ آنے جنہاں ناراں جوس نہیں پیتا، او اتھوں چی مفت پیو۔ بہار پیو، کابل کے قندھاری انار دا جوس پیو۔ قندھاری جا نا جوس پیو۔ اے فخر کشمیر۔ اونٹ وغیرہ ادھر جیہڑے تیار ہوئی تاں اندر جانے۔ ایک چھوٹا اونٹ ہے بابا فضل شاہ کلیامی، باقی ادھر پچھے کچھ اونٹ وغیرہ جے تساں نظر اچھی سکن تے۔ اے چوہدری مسرور، چوہدری محسن فاروق تیری یادیں۔ اسی فروٹ وغیرہ بکی رہیا ہے؟ فروٹ بکسی تھے؟ کیا بانے ہو؟ میں تو آخنا کلفیاں تے جلیبیاں زیادہ بکسن۔ فروٹ ساڑا بکنا پیا نالو نال۔ بکیا کوئی؟ بکیا جی۔ اے تاں خراب ہویا زیادہ، اے تے کونا کالا سیاہ ہویا۔ پکا نا، اے پکا یا تاں مریا اس طرح لگنا۔ پکی چیز زیادہ بکنی ہے۔ زیادہ بکنی نا، تے کونا تساں سامنے بیچنا۔ کیا آخنے ہو اتھا کوئی سامان شمان صحیح؟ جی ہاں، الحمدللہ ٹھیک ہوئی ہے۔ اس طرح نے میلے ہونے چاہیے۔ ہاں، اس طرح ہونا چاہیے نا۔ کشمیر وچ اساں تے پہلی واری آئے ہیں اس سائیڈ پر، اساں پاکستان سائیڈ نے۔ کیا آخنے اس طرح نے میلے ہونے چاہیے تے کیا ہونا ہے؟ کیا ہونا، بس بندے انجوائے کرنے، شغل میلہ ہوئی جانا، ہور کیا ہونا چاہیے؟ آنے کچھ بچھڑے یار بھی آپس ہی ملی جانے۔ ملی جانے، یہ گل ہی بالکل ملی جانے۔ جی ماڑے دوستو، ایک اتھا بھائی ہونے جیہڑا نار اپنا بیچی رہے، بڑے آوازاں لائی لائی لے۔ آنے اتھوں نار نہیں پیتا، کچھ بھی نہیں پیتا۔ تے جلے نال ملاقات کرنے آں، تے بانے آں۔ جی بھرا، کوئی نار بکیا بھی ہے کونی ہے جوس اس طرح؟ کوئی نہیں بکیا یار۔ بڑیاں آوازاں لگی رہیاں، پھر بھی کوئی بندہ کونی ہے، کیا وجہ؟ کیا پتہ بھکھ پئی لوکاں نوں۔ کیہڑا نار ہے؟ نار کدار والا ہے، کابل والا۔ کیہڑا نار نا مطلب جوس ہے؟ اناری جوس۔ کداری نار یار۔ اناری جوس۔ ایک کرانا جوس ہے۔ مال کی زیادہ پرانا لگنا سی، کیا وجہ؟ پرانا دھپے نا، نار ہے نا۔ یہ زیادہ پکی گیا، دھپا ہی گیا ہے۔ تازہ۔ بھائی ہور شرمائی کے جلے آں، باقی تساں کی میلے نال نال وزٹ کرانے آں۔ جی ماڑے دوستو، سائیں پچھے اس ماڑے جیہڑا نا ایک اونٹ نظر اچھی رہیا ہوسی، بڑا تگڑا اونٹ ہے۔ اجے اس ویلے میلے سٹارٹنگ ہے، تے اتھا اس ویلے فخر کشمیر ناں ہے اونٹ نا۔ بالکل اس ویلے میں اونٹ نے سامنے کھڑا ہاں۔ بھائی ہوراں اس نی جیہڑا ہتھ ہی پوڑی وی ہے۔ تے اس اونٹ نی سجاوٹ بالکل بڑی خوبصورت ہے۔ اس کی اونٹ جا اتھا ڈیرے میلے وچ کھڑیا جانا ہے، بالکل سجائی تے کھڑیا جانا ہے، تاکہ اونٹ اچھے ساتھ۔ تے باقی جلے اساں کی اگر ہور اونٹ وی دسنا تے باقی میلے نا وزٹ وی کرانا ہے۔ تو اس ویلے تساں تکی سکنے ہو، اس ویلے چاٹ جیہڑی ہے بالکل ہی تیار ہے۔ اسی چھولے وغیرہ، ٹماٹر وغیرہ، کھیرے وغیرہ، لون مرچاں پیا ہویا۔ بھائی مسالہ لائی رہیا عوام کی، مچھاں ہی وٹ دئی رہیا ہے۔ باقی اس ویلے میلے نی صورتحال صحیح دسی جائے، عوام بالکل ہی ساریاں طرفاں جیہڑیاں بکھری چکی ہے۔ اونٹ آئی رہے، کچھ جائی رہے، میلے نی سائیڈ، پیرے نی سائیڈ۔ عوام اس ویلے چاٹاں کھانے ہی مصروف ہے، بلکہ کچھ مکائی رہے، کچھ شروعات کری رہے، کچھ وٹ دئی رہے تے کچھ تاؤ دئی رہے۔ باقی جلے نال نال اگے تساں کی ہور وی میلے نا وزٹ وغیرہ کرانے آں۔ اے سموسیاں وغیرہ نا مال ہے، اے جا سموسیاں نے اندر مال پینا، اے سموسے تیار ہوئے ہوئے، بلکہ جا تیار کرنے نہیں، اے تیل گرم ہوئی رہیا ہے۔ تے باقی اے سموسے جیہڑی عوام نی خدمت وچ پیش ہوئی رہے۔ کچھ بھائی ادھر ہے جیہڑے چاہ وغیرہ بنائی رہے اور دسترخوان اور نیچے بچھیا ہوا۔ اے سموسے جیہڑے ٹھنڈے ہوئی چکے اس ویلے، کیونکہ انہیں کافی ٹائم ہوئی گیا آ بنایا ہوا۔ باقی اگے تساں میلے نے اندر وی جلے، پیرے نے اندر وی اونٹ تساں وغیرہ نظر آئی رہے سن۔ اس ویلے گہما گہمی ہے اس ویلے میلے وچ۔ پیرے وچ جلے اساں چیک کرانے آں۔ میرپور آزاد کشمیر آلے اعلان کرا رہے ہیں کہ اگر تہاڈا اونٹ اج وزن کلیئر کرے تے میری طرفوں پاکستانی کرنسی چوں مبلک 20,000 روپیہ انعام۔ زوردار تاڑیاں مار چھوڑسو جی راجہ اللہ دتہ صاحب دے ناں دیاں۔ اور اس بعد سپیشل اعلان کرا رہے ہیں بانیِ میلہ جناب چوہدری زبیر صاحب، جناب چوہدری سفیر صاحب اور چوہدری قدیر صاحب حویلی بٹھار آلے کہ اگر تہاڈا اونٹ اج اے وزن کلیئر کرے تے ساڈی طرفوں 10,000 روپیہ انعام۔ زوردار تاڑیاں مار چھوڑسو بانیِ میلہ دے ناں دیاں۔ اس بعد جناب چوہدری محمود صاحب بٹالیاں ضلع جہلم آلے، انہاں نی طرفوں وی جناب اگر تہاڈا اونٹ کامیاب ہووے تے 2000 روپیہ میرے کول موجود ہے۔ 1000 روپیہ جناب چوہدری صداقت صاحب بٹالیاں ضلع جہلم آلے طرفوں وی 1000 روپیہ انعام میرے کول موجود ہے۔ زوردار تاڑیاں مار چھوڑسو جی، ضلع جہلم توں ساڈے مہمان آئے، زوردار تاڑیاں مار چھوڑسو۔ جی بڑی مہربانی جناب چوہدری محمود صاحب بٹالیاں اور جناب چوہدری صداقت صاحب بٹالیاں اپنی گراؤنڈ آمد تے میں نوشل واسی مبلک 500۔ اے ایک اونٹ ہے فخرِ کشمیر، جس اساں اگے چیک کرایا سی ہے۔ اس ویلے پیرے وچ موجود ہے، باقی عوام اس ویلے اونٹاں نے ارد گرد موجود ہے۔ اے ایک اونٹ ہے۔ باقی اگے وی تساں نال جلنے آں، اونٹاں وزٹ کرانے آں۔ اے کوئی مین اونٹ نظر آئی رہیا۔ اے ہن پتہ نہیں وزن چانا یا نہیں چانا، او وی نال چیک کرانے آں۔ اسی میلے دے ہاں، پتہ نہیں کیا کیا لکھیا ہوا اس پر۔ فخرِ، پتہ نہیں کیا لکھیا، پڑھن نہیں ہونا اس نے۔ آیا کبوترا۔ اس نے لکھائی ہوئی ہے، بڑا ہی سوہنا انہاں اونٹاں کی سجایا جانا آ۔ اے بھائی ہوراں جیہڑا کہ پہلا انعام گھندا آ۔ او اساں چیک کرانے آں۔ آؤ جی، اپنا انعام شروع کرو جی۔ اج اس میلے دا ونر اونٹ، اونٹ دا ناں ہے فخرِ بٹھار، مالکی تی اونٹ ہے جناب چوہدری قدیر۔ فخرِ بٹھار جیہڑا اج اس نے میلہ پھر جتیا آ، انہیں اس ویلے انعام دئی رہے پہلا۔ اعلان کرسو جی قدیر۔ تے اے لو۔ جی چوہدری زبیر صاحب، تسی یاد ہو۔ اونٹ ہے۔ شاہ عرض کرنا کہ شیر شیر ہوندے، بیلے باڑ اندر، گدڑاں کدوں مار شکار کھادے۔ ککڑی چک لینی کسے دی دنے راتی، یا مردے تے یا مردار کھادے۔ انہاں مورخاں کدوں فتح شکست کرنی، جنہاں مردیاں دے کفن اتار کھادے۔ مارے گئے نے چوہدری زبیر وچ دھوکیاں، او پکے جنہاں سجناں دے اعتبار کھادے۔ اے بھائی او جیہڑا میچ جتیا آ چوہدری زبیر حویلی بٹھار۔ اے انہاں انعام دتا گیا آ، پہلا انعام چوہدری زبیر بٹھار آلیاں گے۔ ٹرافی سمیت انہاں انعام دتا گیا اور کچھ نقدی وی دتی گئی ہے انہاں کی۔ اگر کسے بھرا کولوں کوئی غلطی کوتاہی ہوئی ہووے جناب، برائے خدا معاف کرنا۔ اگر میرے کولوں کوئی غلطی ہوئی ہووے تاں جناب میں معافی چاہنا، بانیِ میلہ طرفوں ہوئی ہووے تاں وی معذرت چاہنا۔ آخری شعر دے نال الوداع۔ اج کٹھیاں کل نکھڑ جاساں، تساں پیار جو دتا ہے سدا یاد رہسی۔ اج کٹھیاں کل نکھڑ جاساں، تساں پیار جو دتا ہے سدا یاد رہسی۔ میں رواں رواں بٹھار آلیو، تہاڈی گلشن سدا آباد رہسی۔ واہ واہ۔ پڑھ کے دن دوجا پھر کنوں راجے فادی جہلم آلے دی یاد رہسی۔ پاکستان زندہ باد۔ اور بانیِ میلہ چوہدری شفیق صاحب اعلان کرا رہے کہ جتنے بھی ساڈے مہمان آئے، کھانا تیار ہے، کھانا کھا کے جانا۔ اے میچ جتنے سو بعد جیہڑی سیلیبریشن بنائی جائی رہی ہے، اے او ہے۔ او جیو حویلی بٹھار آلیو۔ آہا۔ آہا۔ اے، اے۔ واہ۔ اس ویلے بھنگڑے پائی جائی رہے۔ اوئے، اوئے۔ اے جیہڑا پہلا انعام ہے، جسے اونٹ جوسی ہے، اسی انعام دتا جاسی ہے، ٹرافی سمیت اور نقدی وغیرہ بھی دتی جاسی ہے۔ بہت ہی خوبصورت ٹرافی ہے، کچھ ایک ادھر بھی ہے ٹرافی وغیرہ جیہڑی دتی گئی ہے۔ 1.5 آلا گول۔ اس ویلے بیلاں ہوئی رہیاں پیسے نیاں اونٹھاں پر۔ 1.5 آلا گول۔ اتھا بہوں عوام آئی ہے پھرنے ترنے واسطے۔ بابا، تساں تاں دلہا بنتے ہوئے ہو۔ ہاں۔ میں تساں تاں براج بنتے ہوئے ہو۔ اے اونٹ ہے، باقی او پچھے جائی رہے، جس اونٹھا جتیا آ، اس نے پچھے عوام جائی رہی ہے، او اگے ڈھول بجی رہیا۔ اس ویلے اونٹھے کی اپنے گھر نی طرف یا اپنے ڈیرے نی طرف کنی جائی رہے۔ ادھر واقعی عوام جیہڑا بکھری چکی ہے اس ویلے بالکل، اونٹھا کی سپورٹ کری رہی ہے، اس نے پچھے پچھے چلی رہی ہے۔ ڈھول اگے جائی رہیا، او پچھے عوام جائی رہی ہے گھوڑے کی داد دینے واسطے۔ ہن تساں تکی سکنے ہو، سیٹاں بالکل ہی خالی ہوئیاں ہوئیاں۔ اگے تساں چیک کرایا سی کہ سیٹاں سارا جیہڑا بھریاں ہویا سن، میلہ جیہڑا جمیا ہویا سی، فل فل بندے آئی رہے سن۔ اور اس ویلے جیہڑا میلہ بالکل ہی بکھری چکی ہے، کوئی عوام نہیں اس ویلے، سب سیٹاں خالی۔ جی ماڑے دوستو، تساں تکیا سی میلہ چھوٹا سا، بڑا سا، جس وچ کافی اونٹ سن جنہاں وزن چایا۔ اس ویلے سارے عوام آئی، اپنے اپنے کماں وچ بزی سن سارے، ملاقات نہیں ہوئی، اتھے ہی ملاقات ہوئی ہے۔ تے کیا بانے اس میلے نے بارے دسو، اس ویلے ایہہ جا میلہ گیا تے کیا کہتے؟ کیا تکیا، آئے تھے میلہ تکنے واسطے، لیٹ ہوئی گیا، آخری اونٹ رہی گیا سا، وزن چائی رہیا سا، اس وی نہیں وزن چایا۔ کوئی وزن چانا اساں پتہ تے لگا نا کیا کوئی ماحول ہونا، کس طریقے نال سیلیبریشن ہونی، کیا کوئی سسٹم ہونا ہے۔ لیکن چلو کوئی پتہ تے لگی گیا نا کہ سیلیبریشن آخر تکی کندی نے کس طرح نی ہونی ہے۔ آخری او جس جتیا ہے بھائی ہوراں کی، انہاں کی مبارکباد ہے، انشاءاللہ نیکسٹ کدے انہاں کرایا یا کوئی موقع ملیا تے ضرور پورا کوریج کرساں انشاءاللہ۔ کیا تساں اٹھنے؟ پوری کیتی ہے اوور آل۔ کیا اتھا تساں لیٹ آئے ہو؟ مطلب کیا اٹھنے لیٹ ہوئے، تساں پتہ صبح لیٹ ہونی، کیا وجہ؟ اکھ لیٹ کھلنی راشد صاحب، کیا کراں؟ راتی تساں پتہ ہے نا، اقبال پھر لیٹ سینا ہونا۔ اقبال نے شاہین۔ اقبال نے شاہین لیٹ سینے ہونے۔ ستے رہنے۔ ستے نہیں رہنے، لیٹ سینے۔ اچھا، ساڑے نال ساگر صاحب بھی موجود ہے، خادم آباد ٹی وی والے۔ اکثر تساں انہیں ویڈیو تکنے ہونے۔ جی ساگر صاحب، اج نے بارے کیا بانے، کیسی؟ ماشاءاللہ جی، بڑا زبردست، بڑا مزہ آیا ہے۔ بٹ اے ہے کہ تھوڑے جے لیٹ ہوئی گئے سیاں۔ ہاں، ظاہر ہے کچھ اپنے معاملات سن، نالے جگہ نا کوئی پتہ بھی نہیں سا، تے کوئی آنے سے کوئی بھنڈی شنڈی ہوئی گئی، بابا آخنا سا بھنڈی ہوئی گئی۔ صحیح۔ تے کینسل ہوئی جاسی، لیکن کینسل نہیں ہویا، ماشاءاللہ اچھا پروگرام ہوئی گیا۔ بٹ اے ہے کہ تھوڑے جے لیٹ سیاں، چلو کوئی نہیں، نیکسٹ ٹائم۔ نیکسٹ ٹائم پھر انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ جی دوستو، ہن سانوں کنساں اجازت، ایسی ہے ویڈیو۔ تے ہن تساں تکو، بلکہ تکی رہے ہو، جلو ہن بند کرو اسی تے جلاں گھر۔